مرحبا بكم في كوجينة ملاهي. اليوم باش نحضروا نيجات للصغيرات. كما تعرفوا الصغار الكل تحب الحاجات هذوما، وهي الحقيقة ريسات سهلة برشا وما تطلبش برشا وقت. مي بصفة نحضروا دجاج، دي فوا نحضروه مشوي ولا مقلي. المرة هذه مش نوريكم كيفاش نحضروا نيجات. نروحوا دجاج، ناخذ طرف دجاج رحيتهم، خلطهم مع شوية بصل شوية ثوم، لفاح ناخذ شوية فلفل أكحل شوية معدنوس سكين جبير وشويه ملح وكعيب عظام والفرينه هذيك اللي بعد للقليل. بونجور مي زامي شي كويزين مالي. اجوردي اون فوا بريباري دي نيغات. كوم فو سافي لي زانفون اي زام بوكو سيت روسيت اي اون بلوس سا برون با بوكو دو طون دو لو بريباري. فوالا كيس كيل مو فو دو دي زاغريديون. Alors là, j'ai pris des morceaux de blanc de poulet, je les mixé avec l'oignon et l'ail. Après, les épices, pas grand-chose, poivre noir, gingembre, sel, un petit peu de persil et un œuf. Voilà, je prends le blanc de poulet que j'ai mixé. J'ajoute les épices. J'ajoute le jaune d'œuf. Je laisse le blanc à côté et je prends que le jaune. Je mélange tous mes ingrédients ensemble. خلط لفاحات ولصق نتاع العظم مع بعضهم. طلبش برشا وقت الحقيقة. الروسيت هذه وصغيرات يحبوها برشا برشا. خلط بقدي بقدي لي زانغريديون. Je mélange très très bien. Je prépare une autre assiette à côté de moi. Je mets ma farine. Voilà. Et je prends des morceaux comme ça. Je le mets. Je partage de cette façon. Et je le passe à la friture. Tardez le qalien. Havre le maqlan tari à la nar. En attendant, je prépare ma poêle sur le feu. وراهو ديما كي نحضروا حاجات في الدار سي ميو للصغيرات، خاطر نعرفوا شنو حضرنا. سي ميو كي نشروها حاضره. ولهذا كان عندنا شابلير، كان نحبوا نعملوا بالشابلير تجي خير. انا ما عنديش شابلير، حضرت بالفرينه. Voilà, je mets une après l'autre. Voilà mes amis, comme vous voyez, on a terminé les nuggets. Comme vous voyez, les enfants, ils aiment beaucoup cette recette. À côté, j'ai ajouté des cigares de pommes de terre. Si vous voulez la recette, elle est à ma page Cuisine Malienne. Voilà, n'hésitez pas à s'abonner à Cuisine Malienne. Merci beaucoup et à bientôt. كما تراو حضر النيجات نتاعنا، تحفون الاخر صغيرات يموتوا عليها الروسيت هذيا. بجنبها حطيت سيجار دو بوم دو تيغ، سيجار نتاع بطاطا. كي الروسيت اللي كانت تحبوا عليها تنجموا تشوفوها في الباج نتاعي كويزين مالية. ما تنسيوش تمشيو الباج نتاعي، فيها حلو وحار. راهو يفرحني برشا وقت نشوفكم تشجعوني. وبارك الله فيكم، وان شاء الله نقابلو المره الجايه في روسيت ما خير.